دوستو، مسجد دے ہک کونے دے وچ ہک 7 توں 8 توں 10 سال دا ٻچہ، اوندے نال چھوٹی بھیݨ ٻیٹھے ہن تھئے۔ لڑکا ایسے طریقے نال دعا منگدا ٻیٹھا، ایسے طریقے نال دعا منگدا ٻیٹھا، پتہ نہیں او کیا منگدا ٻیٹھا، لیکن اتنی نظر آندا پیا کہ ہوندے اکھیں دے وچوں آنسو بے ساختہ نکلدے پئے ہن۔ دوستو، اوں نکے ٻچے دعا ختم کیتی ہے، بندہ اوں کنے پچھدا پئے، میݙا پتر کیا منگدا پیا ہاویں؟ کون ہیں توں؟ اوں آکھے انکل میں یتیم ہاں، میݙا ابو فوت تھی ڳئے، ابو واسطے جنت منگدا پیا ہامی۔ اماں میݙی سارا ݙیہاڑا روندی ہے ابو دی جدائی دے وچ۔ اماں واسطے صبر منگیمی۔ اے میݙی چھوٹی بھیݨ کپڑے منگدی ہے، میں ہیندے واسطے اللہ کنے کپڑے منگداں۔ او جیڑھا جوان ہے اوں کنے پچھے، میݙا پتر، کیا تیݙا کوئی اڳوں پچھوں کوئی کوئنی؟ اوں آکھے چاچو، اڳوں پچھوں سارے ہن پئے، رشتہ دار ہن پئے، چاچے مامے سارے ہن پئے، لیکن میݙا ابو آہدا ہئی، بیٹا، پیسے آلیاں دا ہر کوئی ہے، غریب دا کوئی کوئی۔ او بندہ پریشان تھئے، اوں پچھے، بیٹا، سکول ویندا رہندیں؟ اوں آکھے انکل جی ہا، میں ویندا رہنداں۔ اوں آکھے بیٹا، کیڑھی کلاس which پڑھدا پئیں؟ اوں آکھے انکل، میں پڑھدا کینمی۔ میݙی والدہ میکوں چݨے بھن ݙیندی ہے، میں بھنے ہوئے چݨے کیا کرنا؟ او اتھاں ونڄ سکول وچینداں، میکوں اللہ تبارک و تعالیٰ روزی روٹی ݙیندے۔ ہوندے تے ساݙا گزارا ہے، ہوندے تے کیا ساݙا گزارا ہے۔ اوں آکھے تساکوں کوئی مدد کوئی نہیں کردا؟ اوں آکھے انکل، ساݙی کوئی مدد کائنی کرندا۔ ہوں جیڑھے ٻال دے کپڑے ہن، او وی کیا ہن؟ ہن پھٹے ہوئے، پیوند لڳے ہوئے، لیکن ہن صاف ستھرے۔ الحمدللہ اوندی ماء بڑی سلجھی ہوئی لڳدی ہئی۔ سادرے پتہ لڳ ویندے ٻیلی ٻال سلجھا ہویا ہے تے ماء وی کیا ہوسی، اچھی ہوسی۔ او آہدے، بیٹا، اگر میں تہاکوں، تہاݙے گھر دا خرچہ تہاکوں مل ونڄے، توں سکول پڑھݨ ویسیں؟ اوں آکھے انکل، کائنا، میں سکول کائنا ویساں۔ اوں آکھے کیوں بیٹا، کیوں نہ میں پڑھݨ چاہندا؟ اوں آکھے انکل، جیڑھے پڑھے لکھے ہوندن نا، او ٻنہیں دی کیا کریندن، ٻنہیں کوں تماشا بݨدن، غریبیں دی قدر نہیں کریندے، غریبیں دے اتے کھلدن، ہسدن، لہذا میں پڑھݨ نہیں چاہندا۔ او بندہ پریشان تھی ڳئے، آخر کیا ماجرا ہے؟ ٹھیک ہے نا؟ ہوں ہوندے کنے پچھے، بیٹا توں کیا ہے؟ تیکوں خرچہ مل ویسی، توں پڑھ، پڑھ لکھ کر وݙا بݨسیں۔ اوں آکھے چاچو کوئی نہ، غریبیں دے تاں کوئی کائنی، میں مسجد اچ آنداں، اتھاں سارے پڑھے لکھے لوگ ہن اور میݙے والد صاحب کوں ڄاݨݨ والے لوگ ہن۔ کݙہیں اڄ تک انہیں چوں کہیں بندے میݙے سر دے اتے ہتھ نہیں پھیریا، میکوں کݙی کچھے ݙتی نہیں نے۔ ٻیا تے ٻیا میں نال مٹھا وی کݙی نہیں الاݨے، ترپے ویسن، میکوں سلام تک وی نہیں کرندے۔ اے حال ہے۔ دوستو، او بندہ آہدے، میݙے اکھیں چوں ہنجوں نکھتے آئن۔ اساں ہک اینجھے معاشرے دے وچ راہندے پیوں جتھاں یتیم دی، لاچار دی، ٹھیک ہے نا، اساں بالکل پرواہ نہیں سے کریندے۔ دوستو، مسجد دے وچ سیمنٹ دی ٻوری ݙیوݨ کنے بہتر ہے کوئی ایہو جہے غریب، ایہو جہے لاچار بندے ڳولو جیڑھے ضرورت مند ہوون، جنہیں کوں ݙیندے ہوئیں اللہ تعالیٰ دا رسول وی خوش تھیوے، او تہاکوں دعا وی ݙیون۔ دوستو، ایہو جہے بے تحاشا لوگ ہن، جیڑھے مجبور ہن، لاچار ہن، چھوٹے ٻال ودے ہوندن تے بازاراں دے اندر، شہر دے اندر منگدے ودے ہوندن، پندے ودے ہوندن، کچھے وچیندے ودے ہوندن۔ او مجبوری کنے نہیں پندے، خوشی کنے نہیں پندے، او مجبور ہوندن شودے۔ انہیں کوں سپورٹ کرݨ والا کوئی کائنی ہوندا۔ انہیں دا اڳوں پچھوں ہوندے تے ہن، لیکن نہ ہوݨ دے برابر ہوندن۔ اڄ کل کیونکہ ہر کوئی پیسے دا یار ہے، اگر پیسہ ہے سب کچھ ہے، اگر پیسہ کائنی تے کشے کائنی۔ اساں ایہو جہے بے تحاشا لوگ ݙٹھن، اللہ نے انہیں کوں بخت تخت ہر شے ݙتی ہوندی ہے۔ جیڑھے ویلے انہیں تے غربت آندی ہے، لوگ انہیں کوں سلام کرݨ وی گوارا نہیں کریندے۔ دوستو، امید کرنا ہے ساݙا واقعہ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ہو تے لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔